Finalement, on a ici la partie 3 de l'exercice. La particule P1, هذه البارتيكول P1 بعد الشوك عندها فيتاس بقيمة 2 متر par seconde قلنا. البارتيكول P1 ayant cette vitesse، طبعا نفترض احنا هون عند ال AF ما في فروتمون، عشان هيك دلت الفيتاس كونستانت، دلت égal à en module égal à 2 mètres par seconde. طيب la particule va aborder cette piste AB، حتوصل اكيد لبوزيشن، يمكن تقدر يمكن ديباسي، يكون ديباس لا بيست، ويمكن توصل لبوزيشن مثلا نسميها ام. نشوف هلا ام هل هي على البيست قبل البي ولا بعد البي، لنشوف. بدنا البوزيشن النهائيه اللي وصلتنا لبوزيشن ام وتيل. ام و لا بوزيشن ام، يعني معناتها كان عم يطلب مني اجيب ام. ام ايجال كومبيان؟ عم نفترض بالبدايه بالبارتي ا ما في فروتمون، هوني frottement sur AB, le grand le frottement, en supposant que les frottements sur AB sont négligeables. Frottement négligeable égale تقريبا 0. نقول إذا عندي conservation de EM للسيستم. EM عند ال A égale EM عند النقطة point M. لمين للسيستم اللي هو P1 تر. مفهوم؟ إذا P1 تر عند في conservation de M. هيدي الإتا 1، هيدي الإتا 1 وهيدي الإتا 2. الإتا 1 عند الأ هون، هيدي البي 1، والإتا 2 هي عند البوان M où il rebrousse l'objet rebrousse son chemin. Vitesse ici V en M égale à combien? Égale à 0. Donc EM en A à l'état 1, EM1 c'est-à-dire EM1 égale à l'énergie cinétique qui est égale à 1 demi M1 V1 carré plus l'énergie potentielle، لأنه هي مركبة الإنرجي ميكانيك من اثنين فورم، ولا EM من EC ومن EPP. هون ما عندي EPE مش EPP. كون النيفو دي ريفرنس يخدموا هون على البوينتية هذا على سيفون A السابق، هذا النيفو دي ريفرنس بيطلع عندي هون زيرو، لأنه كانت البارتيكول وين عند الأ. إيجال هيدي EM1. EM2 قلنا ما بنحط نيميريك نحن، لأنه حنعمل إيجاليتي فينا ممكن نختزل بالماس مثلا. EM2 إيجال EM2 égale en M. En M, c'est-à-dire l'énergie cinétique 0, بيبقى عندي ال EPP. EPP positif ليه؟ لأنه ال M au-dessus du niveau de référence. هي الديستانس بدي إياها، هي ما معي إياها، أنا بقول له AB فوا سينوس ألفا، هي ألفا. إذا موان M1 G فوا AM سينوس ألفا. إذا عملنا إيجاليتي بين هالاثنين انرجي ميكانيك بنوصل لقيمة الفي، لقيمة عفوا سوري عندي ال AM بتطلع ايجال ا 0.4 متر ou tout simplement 40 سنتيمتر. إذا وصلت ل 40 سنتيمتر عند النقطة M. بيان، هلا بارتي B on a des frottements حسب عندي frottement هون. voilà en fait voilà ici en fait les frottements le long de AB ne sont pas négligeables. Et la position de rebroussement chemin n'est pas en M, mais en une position avant la position M. هون ناخذ هي نقول له هون عندي أنا بارتيكول طلعت من هون بفيتاس بقيمة 2 متر بار سكوند، هيدي بالإتا 1، هيدي إتا 2، وصلت للبوزيشن N قبل مين؟ قبل M. أنا ما بتهمني M، بيهمني N هون. أنا الN معي إياها، هيدي ارتفاعها هون معي إياها 20 سنتيمتر بدوني. طيب كمان هون ما فيني أقول له EM إيجال كونستانت، هون عندي فروتمون نون نول. أول مرة هلا مطبق بالإكزرسيس فروتمون نون نول، معناتها EM ne se conserve pas، يعني دلتا EM منها زيرو، دلتا EM ديفيرون زيرو. في بيرت دينيرجي ميكانيك عم يروح سو فورم كالوريفيك. une perte une، طبعا ما سألني هو هيك، بس فرضا سألني قال لي شو البيرت دينيرجي راح وين بأي سو كل فورم، له une perte d'énergie a lieu sous forme calorifique thermique، c'est-à-dire calorifique أو thermique.
par effet Joule, sous forme calorifique durant la montée ou l'ascension, durant l'ascension de P1. Bien. À quoi égal delta E1? أنا في عندي هون اثنين كيستيون. عندي أحول البارتي B. Voilà. La partie B rond, la partie A. Mais la calculer la variation d'énergie mécanique du système P inter entre A et N et déduire quoi? L'intensité de la force de frottement. Ça fait deux questions. Question awal, delta EM égale combien? Delta EM égale EM en N moins EM en A. Au final, EM2 moins EM1 égale EM en N في 2 فورم و EM en A في عندي 2 فورم. EM en N ما في عندي فيتاس إذا هوني زيرو. والإنرجي بوتنسيال دي بريزونتير en N عندي إياها بوزيتيف إذا بلس M en G فوا H هون أنا هون 20 سنتيمتر وش الارتفاع هيدي 20 سنتيمتر هي من ال A لل N 20 سنتي فبيطلع من له M en G فوا AN sinus alpha. Moins en A, qu'est-ce qu'on a? On a n demi M1 V1 carré ou l'énergie potentielle en A0 لأنها على niveau de référence. Delta EM حط كل شيء بقيمته هون. M1 هي فاكتور كومان هيطلع 0.2 فاكتور 10 فوا AN هي 0.2 fois n demi sinus 30 moins n demi fois M1 حطينا فاكتور هون 0.2 fois V1 carré c'est-à-dire 4. Réponse بيطلع هون 10 fois 0.2 2 sur 2 1 1 moins 2 moins 1 t'as moins 0.2 joule. C'est la variation des mécaniques مبين diminution EM diminue. هذا إذن الريبونس على أول question. أول question بالبي يعني. بما عندنا الفروتمون، كيف بنجيب الفروتمون؟ بده يجيب الفورس الفروتمون هلا فورس الفروتمون على الطريق حتكون opposé au déplacement دائما هيدي F. الديبلاسمون منين؟ من A ل N. اللي دلتا EM هذا البرنسيب de non-conservation de l'énergie mécanique. Delta EM égale travail la force de frottement. Delta EM اللي احنا جبناها قبل شوي égale moins 0.2 جول égale travail de F. كون الفورس عم يعتبرها فورس كونستانت هو مع انه هي فاريابل بالبراتيكمون. انتبهوا لي هون supposé كونستانت. فكونه اعتبرها كونستانت هالفورس هي بنقول له égale اول شيء موان لان هي فورس ريزيست travail résistant بيطلع moins F fois déplacement هو linéairement هو AN moins AN F fois AN. Bien. Et donc moins 0.2 égale moins F fois AN هي 0.2 معناتها الريبونس هي moins sur moins plus بيطلع 1 newton. C'est donc la force qui résiste au déplacement de la particule P1 au cours de la montée sur la piste. C'est donc la fin de l'exercice proposé.